خوشي يار ويچارا ڪير؟ مون کي سڃاڻو ته ڪير آهيان؟ ۽ خبر آهي؟ ها. ڄام معشوق شهر آهي نه؟ ها. ان جو شاگرد آهيان ۽ وڏو فنڪار آهيان. ها. اهو جيڪو آهي نه اهو ممتاز مولائي، هي منهنجو استاد آهي معشوق شهر، هن اهو ممتاز مولائي ته هن جو شاگرد هو. مان آکيا آئون ڪلام ٻڌايان پتي ته ڳالهه ٻڌو. مون کي ڏي رپيا ڏجو، آئون کي ڪلام ٿو ٻڌايان. ٺيڪ آهي؟ هل لئي بندوق تنهنجا اري منهنجو ڪلام ته ٻڌو. هل لئي بندوق تنهنجا ٿڪا. هل ڀلا اسان کي ڪلام وري ٻيو ٿو ٻڌايان. ٻيو ٻڌايان ٻيو. جو پر منهنجو سر ڪيئن آهي؟ ڀلو سر نه؟ منهنجو استاد معشوق شاعر آهي نه، ان جو آواز ايڏو ڀلو آواز آهي، ايڏو ڀلو آواز آهي، جڏهن ڳائيندو آهي نه، تڏهن آسمان تان اڏندڙ پکي به ڪري پوندا آهن. هو اچي معنيٰ زمين تي ڪرندا آهن ان جو آواز ٻڌڻ لاء. ها، سڄي سنڌ نه ان جي معنيٰ آواز جي آهي، معنيٰ ائين سمجهو ته عاشق آهي. آئون ته وري ان جو شاگرد آهيان. چاڪلو شاگرد. معشوق ڏهر منهنجو نالو آهي. ها معشوق ڏهر. ها کي ٻيو ڪلام ٻڌايو. ها ٻڌاء. ٻيو ڪلام اهو ٿيو توکان ڀلو وا نلڪو ٿڌو پاڻي پياري او. اري واھ اري واھ واھ واھ. الله تو بازاري، الله تو بازاري، الله تو بازاري، نه ته ڪير سڃاڻي فقير کي، فقير کي، فقير کي. الله تو بازاري، الله تو بازاري. ڪيئن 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 ڀلو آ منهنجو آواز؟ عاشق شهر شاگرد آهين نه؟ استاد کي خبر آهي سنڌ جو وڏو مشهور فنڪار آهي. ها، وڏي ۾ وڏو فنڪار آهي. اهي ڪڪڙيون وڪڻي ان مان فنڪار ٿي ويو. ڪڪڙيون وڪڻي. ها، هاڻي اتي وري ٻيو ڪهڙو ڪلام ٻڌايان؟ ڪڏهن ٿي مهمان اچ اسان وٽ، شير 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 شير. حياتيء ۾ هڪڙو ڀيرو حيات. ڪيئن ڪلام ڪيئن؟ هاڻي ڪو راڳ ٻڌايان راڳ. Oh no. هي جڏهن راڳ آئون ڳائيندو آهيان نه بابا، تڏهن ٻيو ته ٺهيو بابا، ڪتا ڪتا من توبه، ڪتن کي راڳ وڻندو آهي، رڳو هائو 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 هائو، پوء هي ڪونه وڻندو آهي. آواز ڏس نه، آواز ڏس نه. ڏي آرام ڏيو، ڏي ڏي الا تو بندري، الا تو بندري، الا تو بندري، الا تو بندري، هلي بندوق تنهنجا ٿڪا ٿڪا ٿڪا. ڪيئن ڪلام ڪيئن اور ڪيئن جو ئي هن ئي دي دي ام جو نه ايڏا ڪلام کي مون ٻڌايو جو روپيو ڪونه، رڳو ٿلا ڀلا ڪلام ۾ الا پوء آئون مئي، آئون مئي ڪاوجي، آئون ڪو ٿو ڪلام ٻڌايان، آئون ڪلام ئي ڪونه ٿو ٻڌايان. هل لئي بندوق ڇا تي گند ڪيو آهي؟ ڇا هتي ڪهڙو تماشو لايو ويٺا آهيو؟ بابا فنڪار فنڪار ستل ماڻهو اٿاري ڇڏيا ني. تنهنجو آخر مقصد ڪهڙو آهي؟ بابا ڄام معشوق شر آهي نه، ان جو شاگرد آهيان، ان جو شاگرد آهيان. ان جو شاگرد ته ان کي وڃي ڳالهه ٻڌاء ته اسان جا ننڊون ڪو ڦٽايون ني. بابا هري ٻارن مون کي چيو ڏي ڏي رپيا توکي ڏيون ٿا. تون ٻار جو نه رک نه کلي ۾ ڪر ته ڪري پوندي. ڏا پاڙي بندوق گهران نه کڻي چئين. عزت تو ڪڍي ڀائي اسين ناري ته توکي به ڪڍڻ ڪونه ڏينداسين. ته ڪو بندوق مٿو کائي وڃي ٻارن کي هني کي ڪلام ٻڌائڻ جي پويان. تو بندوق کڻي وي. تو ئي بندوق کڻي وي. اي بندوق مٿان مان اي ابا ٺهيو آ هل. سمسان ناري ته ڪڍي اڳتو. ها. قرباني توکي تو جي استاد کي ٻنهي کي ڪونه ڪڍڻ ڏينداسين. اي بابا مٿان نه تو. بي نه بابا نه مزا نه ڪم بي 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 وڃ هي ڪيڏا تو شامت وڌيڪ گووي مٿي ۾ سور شي خنڪار آيو آهي.